هات هات. ادي لك سالفة حق واحد من قيفه. هات هات، ايش ما هو من؟ كان يحب بنت عمه اسمها ليلى، قالك ما مثلها في القبيلة. حبها وتزوجها، كان بواحد من بدنه ثاني ذي يحبها، لكنه جبان ونذل، ولا قد تزوجوا يلحق النفس. لكن رجع ينافق، لقي المكلف قال معش زوج ما يسوى ولا لقي زوجها يقول، قال والله انها زينة ما مثلها، ولكن عينها طويلة. الرجال مشى على جنبه ودقة المذوق، وصار واحد طلق بنت عمه والسعودية، وصل فعل سنة ولا خبر ولا علم. قال السنة هذه اتصل امه، كيف انتم وش اخباركم وعلامكم؟ قالت بنت عمك بتتزوج بعد 8، قد لها خطاب من بلاد التيوس. قال اشهد الله ان الطائف كانت تلوي بينهم في الكره الارضية. ويحبها. ويحبها حب جمع. الله الله. قام التقط من ذيك قد جمع له، مسكوها من الطرق 4 ايام، خرجوه من فض حرض، وصل شال البندقه وجعبته وتوكل على الله، وصل قيفه وبدا الشواعه داخل بيت عمه قد يروحوها. حريمه. ودي يملكوه الكلام انتهى. الله الله. فلكن من عسارته ما وصل شيء يسوي شيء وما تقتل ولا يسوي شيء. وصل بيت عمها الثالث ذي الشواعه ممسين فيه، وهم متقاربات البيت. دخل السلام يا ولدي والسلام تحية، وهم دي حلوة الباله. ما هم عارفين كيف. كيف ما يعرفوه، لكن اصحابه كانوا عارفين. ايوه. خلاهم كملوا الحرف وهو دخل بدع الحرف. وهو يقول قال في داعة الله يا ليلى بلاد التيوس. اكبر. قد يبغى تزوج الى بلاد التيوس. عامر التيسي وشيء. الله اكبر من بلاده، من بلاد اعرف عامر التيسي. صاحب الشيخ عبد الله. انا اعرفه. وهو يقول في داعة الله يا ليلى بلاد التيوس، كنت انا ضا ولا ليلى غدار اطموس. يقول نفسه قال والله يا نفس لو حد ذي يبيع النفوس لا بيعش الصبح ما غابت عليه الشموس، لانها نفسها فلتت حاجة ما حد فلتها. الحريم سمع الكلام وانبذ، من هو هذا؟ قالوا هذا الطريق المكلف. المكلف. البنية الحريم سمعت صوت ولد عمها، ناولت جاها قالت صيحوا لبي، جاوبها ابوها قال شد عين ابوها، قالت مشي لولد عمي. قال اللي قدم لك ما قد بان بكر نشريش بلاد التيوس، قالت حلو جعل عليها مثل ما انت عليها. خارج مع القبيل. يحملوك حط الجبال الرواسي. انا ما جهدي اتروح لا بيت القبيلي واخيب ولا فيها ذبحه ولا اسوي شومه، لكن اتخارج. قال انا باجي بوجهي، قالت صيح له وانا خابره. صيح الحري والسلاف كيفه، وخولان سرحوا الحري وشوية مع الشواعه. سال الحري يقولها قال اسمع خير يا ابن الاجواد لانت لي وانا لك، انا ما ودي لولد عمي. قال كلام حق وحق، قالت الله المستعان. قال اشهدوا يا من حضر انها طارق مثلها في النافذات، وان ما قدمته انها من قبل ولد عمها. ولدها ولد عمها. على ابو سلام، على ابو سلام. هات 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 بالناحيه. لا بلد التيس في دعوة الله يا لا بلد التيس. لا بلد التيس كنت لنا ضوء ولا لا غدر طامس. ما شاء الله. لا غدر طامس والله يا ناس لحدا يا بعنا فاس. أحدا يا بعنا فاس لا بعش الصبح ما غابت على الشموس. ما شاء الله. واحد بيت ابو عاطف يقول لاخي قال هيا بن جيلان ما انا عاد نفسي عروس، اخضر القلب لكن ما معي فلوس. الساعة ما اخونا كيف اخوك؟ قال عايد طلق مع واحد ما هي في القبيلة، قلنا عداه مكسورنا. قال شلت الزينات كلهن. رجعنا جاوب عليه اخي. يقول له قال الوقت عندي تجارب وتجارب دروس. دروس. قال الوقت عندي تجارب. هو الشاعر اخوك. هذا الشاعر اخي ما شاء الله. هو شاعر معتبر. هو يشعر في صدى القوافي. لا واخوه ما ذي دخلوا صدى القوافي. لا هو شاعر.